دکان سب تو نواں پیس ہی ہے، تساں آپے نظر ماری سکنے ہو سارے پاسے۔ تے بال بڈھا شڈھا نے، بکری کیہ آخنے نا؟ اے بال کھوتا مریا سی انگلینڈ تے۔ سوہنا لگنا ہونا صحیح بات۔ سوہنا لگنا۔ صحیح ہے، کلر بھی ٹھیک ہے۔ کلر ہی سوہنا، لے لو، بندہ جسلے ٹور تے جایا کرے سردیاں کم آ۔ ٹور تے کم آوے گا نا۔ ہاں۔ چیکنگ ہو رہی ہے اس نی۔ چیکنگ اساں زبردست طریقے نال کراں گے کیونکہ۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں ایک نویں ویڈیو نال۔ تساں پتہ ہی ہے کہ سردیاں آ گئیاں، موسم ٹھنڈا ہو گیا ہے۔ تے اج آئے اساں میرپور لنڈا بازار، جیڑھا لنڈا لگنا ہے، تو وارے چیزاں مل جانیاں نا۔ تساں میرپور لنڈا بازار ساں لیا جی، تو کیا کیا چیز ملنی ہے تے کیڑے ملک چوں آونی ہے، اس حساب لاں گے۔ اچھیاں چیزاں مل جانیاں کوالٹی آلیاں، تے اس لنڈا ساں لیا جی۔ آؤ جی اساں نال۔ اساں موجود ہاں جی لنڈے نے باہر، تے کافی اتھے جلکیاں شلکیاں لگی گئیاں نا۔ باقی چیک کراؤ جی نئی کوالٹی کیڑی کیڑی تے کمپنی لگی ہے۔ اے تے بالکل نواں مال لگیا ہے جی۔ ہاں، اے پرانا مال نہیں۔ پر بس ایک دو باری دھوتے ہیں، اس وجہ تو جیڑھا نا ہے چمک شمک کافی ہے، کیونکہ امپورٹڈ مال ہے، باہروں آئے ہے، اس وجہ تو کافی اچھی ورائٹی ہے جی۔ جا رہے ہیں جی اساں ہن اندر، تے انٹر ہوئے ہیں جی۔ کافی نا دکاناں اندر لائیاں نکیاں نکیاں، تے ساریاں فل ہن۔ تے ہن ظاہر ہے بارش شارش ہونی ہے، اس وجہ تو عوام جیڑھا اپنا رخ لنڈے ال کرنی ہے۔ تے ہن تکنے آں جی کیا صورت حال ہے۔ اے لنڈا کافی بڑا جی، باہروں تو دسنا ہے کہ بہوں چھوٹا نکا جا سی، پر اندر جیڑھا انہاں نکیاں نکیاں گلیاں بنا کے، اے تے کافی بڑا لنڈا ہے۔ عثمان صاحب، ہن تساں کیا چاہینا ہے؟ بہت سی کوٹ چاہینا، جلسی چاہینا، کیا چاہینی ہے؟ او چیز کھڑی ہے۔ کوئی کوٹ تک نہیں چاہینا چاہیے۔ کوئی چنگا ہی کوٹ ہوئے، جے بارشاں سج جائے یا نہیں، کیڑا چاہینا سی؟ واٹر پروف۔ واٹر پروف۔ چلو جی، واٹر پروف کوٹ ہن تکنے آں بھائی ہوراں انہاں کول ہے، تے انہاں کول ہے تاں ضرور کھڑساں۔ اے واٹر پروف دی دسنا نا۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ کیا چاہینا جی اساں؟ کوئی کوٹ پوڑن تک۔ کوٹ چاہینا جی، واٹر پروف، پانی والا، پانی تو بغیر۔ نہ، نہ، اے نہیں جی، اے نہیں چاہینا۔ کیڑی اے؟ نہ، نہ، اے نہیں میرا۔ اے ویسے جتھاں جگہ لگیا اس طرح۔ آ لا کے چیک کرنے آں، واٹر پروف ہے یا کونی۔ ویسے چیز چنگی لگنی ہے، کوالٹی والی۔ عثمان صاحب لانے چیک کرنے آں۔ عثمان ایک ایک لے جلنے آں یار، اے تاں ضرورت پینی ہے۔ اے لے لینا چاہیے۔ چلو جی۔ زبردست ماحول بن گیا جی، نہیں۔ اے تاں کرنا چاہیے نا۔ سوہنا لگنا ہونا صحیح بات جی۔ سوہنا لگنا چاہیے۔ صحیح ہے، کلر بھی ٹھیک ہے۔ کلر ہی سوہنا، لے لو، بندہ جسلے ٹور تے جایا کرے سردیاں کم آ۔ ٹور تے کم آوے گا نا۔ ہاں۔ میں کلر نہیں ٹھیک، اے تک بارش آ رہی تے پین پئی ہے۔ بارش شروع ہو گئی ہے جی۔ اوہو، اے تاں کم خراب ہو گیا۔ تک سکنے ہو جی، اساں صحیح واٹر پروف کوٹ لایا نا، تے بارش سٹارٹ ہو گئی ہے۔ تے ہن تکنے جے اساں کپڑے سجنے یا نہیں سجنے۔ اے تاں چیک ہو جاسی۔ ویسے تاں اساں کس طرح چیک کراں؟ تے بس ہن تاں اللہ نے کم دیکھو جی، سیاہ کوٹ لایا تے بارش لے گئی ہے۔ تے ہن اساں بچاں گے تے کپڑے شپڑے جے زپ شپ بند کرنے آں۔ ہن اساں زپ بند کرنے آں جی۔ اے ہو گیا، پورا ماحول بن گیا۔ پورے لنڈے چ پھرنا ہے لا کے۔ بعد وچ بھائی نے واپس کر جانا۔ ٹینشن نہیں بھائی جی کوئی۔ ویسے چیز اچھی ہے۔ ویسے بھی الیکشن نا دور ہے، جیکٹاں کافی چل رہیاں ہیں، کوٹیاں شوٹیاں۔ عثمان صاحب، تساں اے لانی چاہیے۔ نہ، نہ، سب کیونکہ اج کل جیڑھا نا زیادہ ٹرینڈ چل رہا، عوام جیڑھے ایہہ لا رہی ہے زیادہ۔ نہ، نہ، سب سے سپورٹ ہی ہونا سارے۔ کسے نے سپورٹ کر رہے، کیا وجہ ہوئی ہے؟ سارے چور ہیں دلو۔ چلو جی، نہ کوئی نہ کوئی تاں ٹھیک ہوسن نا۔ سارے چور ہیں، تساں ٹھیک ہے، مطلب تساں کھلایا جائے۔ تساں کوئی جلسی، کوئی چیز پسند نہیں آونی۔ برانڈ نیو نہیں لب رہی، کیا وجہ ہے؟ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ کوئی اچھی جی ورائٹی چیک کراؤ ہاں۔ اچھی جی ورائٹی۔ برانڈ والا۔ او چلو، چرس یا کدے چرس چھوڑو۔ کوئی برانڈڈ چیز چیک کراؤ جی۔ کوئی جیکٹ اچھی چیک کراؤ، برانڈڈ جیڑھا مڑے پسند آوے تاں ایک وار جیڑھا نا۔ کیڑی چنگی ہے جی؟ نہ، او تو انہاں نندی آساں نہ لانے۔ سر، سارا مال VIP ہے، گورے مرے آندا ہے۔ ایسے چیک کرو، اے سب تو امپورٹنٹ جیکٹ ہے۔ اے گورا مر گیا جس جیکٹ لائی سی؟ اے جس گورے لائی سی نا، ہاں۔ او مر گیا۔ تے پتہ ہے، او نواں پیس ہے، اس پہلی واری لایا۔ او مر گیا، پھر راستہ نہیں مار گیا پھر۔ نہ، نہ، تساں نہ مر رہے ہو، پتہ کیا، اس جو ہی لائی ہے نا، ڈیتھ ہو گئی ہے، پر تساں اے پریشان نہ ہو کہ اے نہ ہوئے۔ تساں سمجھو، میں بھی لاکھاں مار جاں۔ اس دا مطلب ہے، جیڑھا خطرے والی گھنٹی ہے۔ خطرے والی گھنٹی کونی جی، اے پورے اس، تکو اس پوری دکان وچ سب تو نواں پیس ہی ہے۔ تساں آپے نظر ماری سکنے ہو سارے پاسے۔ تے بال بھڈا شڈا نے، بکری کیسے لینا؟ اے بال کھوتا مریا سی انگلینڈ تے۔ ویسے آ صحیح بہانے لیا کہ کتنا ایک لنڈا بازار ہے لگے آ۔ تے آ جاؤ ساڑے نال۔ تے کتنیاں دکاناں اتھے زیادہ جیڑا جرسیاں شرسیاں، بوٹ جیڑے نا، اے ورائٹی ہے۔ آؤ جی، اس نے سال ہے۔ ادھر ہو گئی ہے بند، تے اساں پھر واپس جا رہے ہیں جی۔ تے پھر ہور کوئی گلی جانے، اتھے تکنے، اتھے کیا سسٹم ہے۔ اس گلی چ اتنیاں دکاناں ہیں۔ فائنلی اساں لنڈے جا پھرے ہاں، تے عثمان صاحب نے ایک جیکٹ پسند آئی ہے، تے ہن او چیک کرساں، اگر انہیں پوری ہوئی تے پھر او لے لواں گے۔ ہن چیک کرنے آں جی۔ بھائی جان، اے جیکٹ چیک کرو۔ چیز چنگی پسند کیتی ہے جی۔ پھیرے سارا پر اے مال چنگا ہے۔ چیک کرو، اے پھٹی شٹی تے نہیں؟ اچھا، نہ پھٹی شٹی کسے یار، ماڑی چیز نہیں لانا ہے۔ اے زپ کھولنے آں اس نی، تے پھر ٹرائی کراں گے۔ چیک کر کے میں دیساں تساں، تے پھر تساں لینی ہے۔ پھٹی شٹی نی گارنٹی دیاں گے اساں۔ بالکل صحیح ہوے گی۔ جی؟ سائز ظاہر ہے پورا ہویا تاں ہی کھڑتا نا، ویسے تاں نہیں نا۔ چیکنگ ہو رہی ہے اس نی۔ چیکنگ اساں زبردست طریقے نال کراں گے، کیونکہ جیڑا میں لا کے چیک کراں یا تساں ہی؟ لا کے چیک کرو۔ صحیح ہے۔ یا تے نہیں دسنا، آپ کو کرنا۔ نہ، میں چیک کر لینا نا۔ ہے۔ اساں واسطے ٹھیک ہی ہونا، چیک کرنا۔ جے نہیں پوری ہوئی تاں پھر خریدن گے۔ موجود ہاں ایک ریڑھی اپر، جتھے بھائی ہوری بیچنے، پوچھو انہاں کیا کیا سیل کر رہے ہو تے مال کتھوں آنے ہو۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام بھائی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی الحمدللہ، اللہ نا شکر۔ بھائی جان، کیا کیا سیل کر رہے ہو؟ سر، جراباں شراباں ہوئیاں، بچے نے ٹوپیاں، سوٹ بچے نے۔ صحیح ہے۔ چادراں، جرسیاں، اس طرح کی چیزاں۔ اے بالکل نواں یا یوز ہوئے نا؟ سر، ساڑے کول نواں مال ہونا۔ صحیح ہے۔ جی ہاں، اساں جتنی ریڑھیاں لگیاں ہونا، سارا دکان والا برانڈ ہے، لنڈے والا نہیں ہونا۔ صحیح ہے۔ اے لنڈا سامنے جیڑا پار لگے آ۔ جی جی، لنڈا سامنے اندر سارا۔ سر، گاہک تو ٹھیک آ رہے ہیں، مہنگائی اتنی ہے کہ ہتھ نہیں رکھنا ہونا، کیا لنڈے تے کیا باہر۔ باہر نالوں لنڈے چیزاں بہت مہنگیاں اندر۔ تے قیمتاں پچھلے سال نسبت ہے، ایتکی قیمتاں کی ہے دیاں؟ بہت زیادہ ہیں پچھلے سال نال۔ صحیح ہے۔ جی۔ تساں خود چیز مہنگی لبنی ہے تاں مہنگی سیل کر رہے ہو؟ ظاہر ہے، اساں تو جراب نال 5، 10 روپے رکھنے ہیں، 100 روپے جس کو منگا تو آنے نہیں، 50 روپے پچھلے سال ملنی سی۔ ٹھیک ہے، تو ظاہر ہے پچھلے سال نال نسبت بہت مہنگا سامان ہے۔ اے مال کتھوں آنے ہو؟ اے اساں فیصل آباد توں۔ اساں آ گئے جی اگلی ریڑھی تے، اتھے لگیاں جی چادراں، جراباں تے ٹوپیاں۔ اے ریڑھی جناب کافی ہے، وی آئی پی ہے، کیونکہ مال اتھا کافی نواں ہے جی۔ خان صاحب نے ورائٹی چنگی رکھی ہے، بالکل نواں مال ہے ماشاءاللہ جی۔ السلام علیکم خان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر شکر ہے، بالکل برابر۔ وعلیکم السلام۔ خان صاحب، ورائٹی چنگی رکھی ہے۔ بس ورائٹی تو اے کتھوں لوڑ آندی ہے، کتھوں آندی ہے؟ یہ پنڈی تو آندی ہے۔ صحیح ہے۔ تے چنگی چادر ہے جیڑھی کتنے لب جانی ہے؟ یہ ہمارے پاس تو ہے 2500 تک ہے ہمارے پاس۔ صحیح ہے، تے 2500 والی چادر اساں چیک کراؤ کیڑی ہے۔ اچھا، 2500 والی چادر چیک کرنے آں جی کیڑی ہے۔ اے چادر ہے جیڑھی سب نال مہنگی ہے اس ریڑھی پر، اے 2500 نی ہے۔ تے جیڑھی نارمل ہے او کتنے نی ہے؟ نارمل 1000۔ 1000 روپے تو لے کے 2500 تک جیڑھے چادراں سے مل جانیاں۔ تاں کافی ریڑھیاں لگیاں نے اتھے۔ تے سارے پٹھان ہن۔ اپنے جیڑھے اک بھائی رہے سن جیڑھے کوٹلی نے سن، تے باقی جیڑھیاں ریڑھیاں لگیاں نا، او پٹھان لائیاں ساریاں۔ تے مزے نی گل ہے کہ ساریاں چیزاں جیڑھیاں رکھیاں نا، سیم رکھیاں نا، ڈفرنٹ چیزاں کوئی نہیں، ساریاں اکے چیزاں رکھیاں۔ انہاں بڑی سوہنی سجائی ہے جی، ماشاءاللہ، تک کے دل خوش ہو گیا۔ تکو جی کتنی نہ سوہنی سجائی ہے۔ باہر بھی کافی ورائٹی لگی ہے، ریڑھیاں شیڑھیاں لگیاں۔ تقریباً 10 تو 15 ریڑھیاں لگیاں لنڈے نے باہر۔ تے باہر بھی کافی ماحول ہے، بارش لگی ہے تھوڑی تھوڑی، زبردست ہے، کیونکہ سردیاں ہونی سٹارٹ ہوئیاں، اتنا رش تے نہیں لنڈے دا، پر ٹھیک ہے، گاہک آ رہے ہیں۔ باقی اگر ویڈیو اچھی لگی، اس کی لائک کرنا، شیئر کرنا، کمنٹ کرنا۔ انشاءاللہ حاضر ہوتا ہے ایک نویں ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔